Subscribe of my YouTube channel Loafer Munda Official. Like, comment and the share. السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھے، تساں یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا آفیشل۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ کوں پہلے ساݙے چینل کوں تساں لازمی سبسکرائب کریسو۔ اور اڄ دی ویڈیو the topic ٻہوں وی آئی پی ہے۔ جنہیں دوستیں میکوں 1K subscriber دی مبارکباد ݙتا ہن، انہیں دے اڄ میں ناں گھنساں۔ اور او جیڑھے ویڈیو میݙے بھیڄے نے، او ویڈیو وی تہاکوں وچ کلپ بھیڄے نے، او وی تہاکوں وچ میں سݨویندا پیاں۔ دوستو، تساں ساݙی ویڈیو دے اڄ نال رہسو۔ اڄ دی ویڈیو ٻہوں وی آئی پی۔ پہلے جیڑھی ویڈیو دا کلپ ہے، او میں شامل کریندا پیا شہزادی ولاگ DZ دا، اور اوندا تساں بیان سݨسو، او کیا کہنے، اور ہیں ویڈیو دے بعد پچھے اڳلی ویڈیو وچ ملدے ہیں۔ السلام علیکم ملک مٹھا بھائی، آپ کے چینل لوفر منڈا آفیشل پہ 1K subscriber complete ہو گئے ہیں، اس کی خوشی میں آپ کو ڈھیر ساری مبارکباد ہماری طرف سے۔ بھیا، اللہ تعالیٰ آپ کو ایسی اور بھی خوشیاں عطا کرے، آمین یا رب العالمین۔ ہمارے لیے بھی دعا کرنا کہ میرے چینل پہ بھی 1K subscriber complete ہو جائے۔ شکریہ۔ تساں قیمتی ٹائم کڈھ کے ساݙے واسطے ویڈیو بݨاوے، تہاݙی مہربانی ہے ساݙے اتے۔ اور جنہیں دوستیں میݙی ویڈیو شہزادی ولاگ DZ نال کائنی ݙٹھا، او یوٹیوب تے لڳی شارٹ ویڈیو تے اور لانگ ویڈیو تے اتھاں تساں ونڄ تے لازمی ݙیکھو۔ اور جیڑھا میں ݙوجھی ویڈیو شامل کرݨ والا ہاں، او ٻہوں وی آئی پی ہے، ساݙے ٻہوں قابل احترام بھائی اور جنہیں ساکوں سپورٹ کیتی ہے اور ٻہوں انہیں دی مہربانی ہے، سنگر عبدالغفار کنو صاحب سعودی عرب وچ شارٹ ویڈیو بݨا تے ساݙو سینڈ کیتے نے، کمال مہربانی۔ اگر ایکوں سنگر صاحب کوں ٹک ٹاک سٹار آکھو تے کوئی حرج کائنی، اگر یوٹیوب سٹار آکھو تے کوئی حرج کائنی۔ اور ایندی ویڈیو تساں چیک کریسو سنگر صاحب۔ جی السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ بندہ ناچیز ملک عبدالغفار کنو فرام سعودی عربیہ۔ الحمدللہ اساں عمرہ کر گھدے سے۔ ہݨ گاݙی تے چکر شکر لیندے ودے سے۔ میں اپݨے پیارے دوست ملک مٹھا خان جکھڑ صاحب دے یوٹیوب چینل تے تہاکوں ویلکم آہداں۔ اور سب کنے پہلے میں اپݨے پیارے دوست ملک مٹھا خان جکھڑ صاحب کوں 1000 سبسکرائبر تھیوݨ تے دل دے گہرائیں کنے مبارکباد پیش کرینداں۔ اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرماوے۔ ملک مٹھا خان جکھڑ صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اساں ایں ویلے ودے ہیں جدہ شہر وچ، تے ماشاءاللہ بہت خوبصورت ماحول ہے۔ اے ݙیکھو، اساں ایں ویلے ایویں چکر چکر لیندے ودے ہیں۔ سنگر صاحب دا تساں سی بیان سݨ گھدا ہوسی، اور میں اڳلا جیڑھا ہݨ شارٹ ویڈیو وچ شامل کرݨا وا، او ہے بدو انٹرٹینمنٹ یوٹیوب چینل ہے انہیں دا، بدو انٹرٹینمنٹ آفیشل۔ انہیں دا ڈرامہ ٻہوں ہی ہٹ تھیا پریزاد والا، اور انہیں وی ساݙی سپورٹ کیتی ہے، ویڈیو بݨا تے سانوں سینڈ کیتے نے، اور تساں ہݨ او ویڈیو چیک کریسو۔ السلام علیکم، ملک مٹھا جیندے چینل دا ناں ہے لوفر منڈا آفیشل، انہیں دے 1000 سبسکرائبر پورے تھی ڳئے تے انہیں ٻہوں محنت کیتی ہے، ٻہوں اچھا کم کیتے تے اساں انہیں کوں ساݙی پوری ٹیم بدو انٹرٹینمنٹ آفیشل دی طرفوں مبارکباد ہووے۔ تساں ٻہوں اچھا کم کریندے پیو تے جاری رکھو، انشاءاللہ ٻہوں کامیابی ملسی تہاکوں۔ ملک مٹھا صاحب مبارکباد۔ مبارکباد۔ بدو انٹرٹینمنٹ ادا تہاݙی مہربانی ہے، تساں ویڈیو سینڈ کیتی۔ اور اڳلی ویڈیو میں لاوݨ والا ہاں، یوٹیوب سٹار ہی آکھوں تاں انہیں کوں حرج کائنی، ملک سیف اللہ ڈھول صاحب، انہیں دی ویڈیو تہاکوں میں اڳوں سݨویندا پیاں۔ ویڈیو کوں تساں انجوائے کریسو اور اوندے بعد پچھے ولا ملدے ہیں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ مطلب ساݙا پیارا دوست مٹھا خان، اوندے 1000 سبسکرائبر تھی ڳئے۔ انشاءاللہ مٹھا خان تیکوں ڈھیر ڈھیر مبارکاں ہوون۔ انشاءاللہ ضرور توں محنت کر، اللہ تیکوں کامیابی ݙیسی، محنت جاری رکھ، انشاءاللہ ضرور کامیاب تھی ویسیں۔ یوٹیوب تے 1000 سبسکرائبر پورے تھی ڳئے، باقی انشاءاللہ کمال مست۔ کمال مہربانی ملک سیف اللہ ڈھول۔ اور آخر دے وچ میں شامل کریساں، بلکہ آخر نہیں، ݙو ویڈیو بچدیاں پن۔ آخر دے وچ ہک یوٹیوبر ہے، اوندا میکوں ناں نہیں آندا پیا، اوندی وی مہربانی، اوندا میکوں ناں ہی نہیں آندا، نہ اوکوں میکوں میݙا آندا ہوسی شاید۔ او ساݙو ویڈیو سینڈ کیتے نے، تہاݙی کمال مہربانی، سب کولوں سلوٹ تہاکوں ویندے، تساں میکوں ڄاݨدے وی کائنی، ولا وی تساں شارٹ ویڈیو بݨا تے میݙے سینڈ کیتی ہے۔ اور ہیں ویڈیو تساں چیک کرو، ایندے بعد پچھے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا میݙے سارے بھرا اللہ دے کرم نال اور فضل نال ٹھیک ہوسن تے میں وی خیر خیریت نال ہاں۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اڄ میݙے یوٹیوب چینل تے کائنی ݙیہدے پئے، ساݙے پیارے دوست مٹھا خان دے یوٹیوب چینل تے ݙیہدے پئے وے میکوں۔ تاں مٹھے بھائی دے یوٹیوب چینل دے اتے 1000 سبسکرائبر پورے تھی چکے ہن۔ انہیں دی محنت لگن نال انہیں دے 1000 سبسکرائبر پورے تھی چکے ہن۔ تاں انہیں کوں ٻہوں ٻہوں مبارکاں تھی ڳیاں۔ تاں باقی یار ایویں تساں انہیں کوں سپورٹ کیتی رکھو، جیویں انہیں دے ہے 1K تھئن، ایویں جلد ہی انہیں دے لکھ سبسکرائبر پورے تھی ونڄن۔ تاں باقی انہیں نال محبتاں ونڈیسو۔ تاں مٹھا بھائی تہاکوں ٻہوں ٻہوں مبارکاں تھی ڳیاں، باقی لو you تھی ڳیا سارے کوں۔ دوستو، تساں ویڈیو چیک کر گھدی ہے اور آخر دے وچ نا میں تہاکوں اپݨی ٹیم دا تعارف کروا گھناں اور میری ٹیم ہی VIP ہے، انہیں کوں ترس ہے میرے اتے کہ اساں شارٹ ویڈیو بݨاؤں، وہی شارٹ ویڈیو بݨائے نے۔ اور ملک اعجاز احمد اور ملک کاشف احمد، تساں سمجھ ڳئے ہوسو، یعنی ویڈیو کوں تساں لازمی ݙیکھسو اور انہیں دی ویڈیو تہاکوں میں سݨویندا پیاں۔ تے پہلے السلام علیکم بھائیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ بھائیو، لوفر منڈا دے 1000 سبسکرائب مکمل تھی ڳئے۔ اساں اوندی ٹیم دے بندے ہوں۔ مبارکاں دا لوفر منڈا آفیشل۔ ڈھیر ڈھیر سارے مبارکاں تھی ڳیا۔ اساں اوندی ٹیم دے بندے، اساں محنت کرے، صحیح کرے۔ اساں تہاݙے نال ہوں۔ کمال محبتاں بھرا۔ دوستو، اے ݙو بندے ہن ٹیم دے، مگر میری ٹیم، ٹیم نہیں بلکہ ٹیم، ٹیم دے بندے میرے نا، او پنج چھی بندے ہن، سارے کوں میں سلوٹ کرنا۔ سلوٹ میں اݙا نہیں آندا، سلوٹ کرنا بس، سلوٹ، سلوٹ تھی ڳیا ساری ٹیم۔ اور اتھائیں کرنا اساں ویڈیو دی اینڈ، اینڈ کیا ہوندے وے؟ ہاں، ویڈیو کتھے ختم کرنا، میں ہݨ سمجھ آ ڳئی۔ ویڈیو کتھے ختم کرنا۔ امید ہے اے ساری ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ چنڳی کیویں لڳسی؟ ہو اے ویڈیو چنڳی لڳسی، چنڳی لڳسی۔ ایکوں تساں میرے چینل کوں جنہیں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کریسو وے، سبسکرائب کریسو۔ اور اوندے بعد بعد ایک ویڈیو اگر کان میں ݙٹھا تاں۔ اور thank you دوستاں، ویڈیو دی اینڈ، مذاق زیادہ تھی ڳئے۔ امید ہے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳسی، اگر اچھی لڳسی ساݙے چینل کوں تساں لازمی سبسکرائب کریسو۔ ولا ملسوں اڳلے ویڈیو وچ، تب تک کے لیے میکوں اجازت ݙیو، یعنی اللہ حافظ۔